سکی نبی سکی شروع زمان میں زیادہ غریب کھائیں دو پیندو بھی سونی مصطفیٰ اے دو غریب سب فرماتا ہے یہ گال پوچھا تو ہکڑو مانو جو تات جی بھی نبی کے گھر میں کھائے بھی نبی کے گھر میں ہر شے کی صلاح کرنے کے لیے پیا ان نے جکڑ حضور تے کلمو پڑھیو ہاں یہ رو کمال نہ ہے پر جیکو خدا جو قسم اڑ ڈٹھے ہاں اڑ ڈٹھے ونی چونستا تجھے یار نبوت کی دعویٰ کیا دیکھو پچھڑ چھڑو لا الہ الا اللہ دلیل کون گھر دو ماں ہاں دلیل نہ گھر دو ماں ہر شے نبی نے متوں قربان کرے چلی ابو بکر دنیا نبی نے متوں قربان کی دولت نبی نے متوں قربان کی شہر نبی نے متوں قربان کی بچہ باغ نبی نے متوں قربان کی ہاں وہ تے ابو بکر خدا جو قسمہ مصطفیٰ نے متوں پر جان قربان قربانی دئیو کلموں پڑے یا وری گا سمجھی چلے گا چوتھا نبی سخی سخیات اموال پر میں خورن سخی دی ایڈی تعلیم فرما کے وہ زمانو یاد تو جے نبی کی سخاوت کی منتقل تھی دی بھئی حضرت امام حسن حسین جنتی جوانن جا سردار بھئی شہزادہ بیمار تھے انہوں سنو علی بھی بیٹھو اما جنت خاتم بھی بیٹھی سب نے بڑی دا سب نے نو کرے مسا انہاں کے کاڑا بھائی کو ہکڑ کے بنے اما فاطمہ صاحب سونی علی سے باس تماشا بھی باس نہ ہوں کہ باس نہ نر بھی دے تے نر بھی ہم نے قبر دے نہ چاہتے تھا اور سائیں نر دے سی نر دے سی ہوئی نہ چاہتن تو جیکر بتا کا پوچھا گیا مجھا تن کو اچھا گا محترم ہوئے تو چلے تو ماں کون بنا ہے بلی ہو چل کسی فلانی شاعری دے تو فلانی ہاں پر ہیروں کیر سے پاس ہے سونو علی سنگ پاس ہے سونی اماں فاطمہ جنت خاتون جنتیوں کنی سزا دی پاس ہے آئے رب العالمین اللہ کے دروازے تے دعا تھی گرے تماشا کے بھی سبق لیے تھی گھر میں جے کو معاملوں تھے جے کو مسئلوں تھے جے کا مشکل تھے اللہ کے دربار میں دعا گھرنا کرو باس چھو اللہ جے نہ دیتے باتو آنے دعا تا گھرنا وہ جو جنت خاتون آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم پیاری نیانیہ علی سلام کی برانیہ واہ بولو سوڑو اللہ اکبر اما جان دعا تھی گرے ایرو سوڑو علی المرتضی شیر خدا اسان جو ایمان عقیدوان جوری بہادر جوری اسان سنین جو عقیدوان علی مشرق کا سردار قریب نکرے مغرب دیو دی تلار جو کہ مقابلوں کھڑوانوں پونے چھوٹ علی بہادر علی اسد اللہ علی شیر اسان جو ایمان عقیدوان بئی دعا تبن اللہ مدہ بشہزادہ سجا حسنی حسین بیمار تھی کن رب جے کنائن دی صحت تندرست کرے بیماری کھا نجات نہیں دے بیماری ختم کرے دمائی علی بئی ٹرے روزہ باس جا رکھلا سبحان اللہ سادہ جان چار کھڑا بھی ٹرے روزہ باس جا رکھلا کہ کھا دعا کریو ہاں تو کہا بھجنوا مائی تب بڑی دی بھاگا ملا حاجن دے تکیرہ مجھنی چھوکرہ مندہ پر جلدی کرنی آگے پہنچ کون ویسی بھابی دیوائے ادھری کی کون ویسی پر یہ ایسی دکانی چلی اللہ قرآن میں جو مکرم بکوارا اور پنجائے دا مکر دا ہے تو چکرہ ہے اور تر یہ بھی استعمال کیا حل مکہ کھلانے شاہتے بچے تو دو انہیں ٹائم نہیں ہوتا ہے معاف کے لئے آئے مرسل ہیرو تقریروں کو دی قرآن کو دی گھرواری کھیچے ماں نحن دو مائیں جو تو قرآن منو قیامت قرآن کو دیا ہے ماں نحن دو مائیں نبھاگا کیے نحن دے مرچو کھنی چکرے کے ہیٹھوں آئے مرچو جو ہیٹھوں کو چھوڑو بس کر دو اچھی روئے نبھاگا ملا دیوائے کو دنی سائیں کو چھوڑی چھوکرا بس کرے سی بھی کو
अजी रोजनम याद रखी जो तमाशा ला बड़ो सबक आ हिकड़ी जगह ते न पर कुरान में नबियन जो पासू भी हजरत ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम अन्या वनी इमरान दी घरवारी बीबी हन्ना जो भी जिक्र इन में याद कब्बास दी करे मुहर्ररन फतकब्बल मिन्नी अल्लाहु अकबर कुरान में जो दुआओं लिखियो पियोन कुरान में जो पासू लिखियो पियोन यो इन जे करे अल्लाह कोन फरमायो आ तवा सन पैगाम मुंदो तई त तवा पंजा अकीदा इए रखो जे मुझे नबियन के अल्लाह कुरान में बुधायो समझायो इनके कुरान कुरान को किस्सा नहीं कहानी जो किताबा जा बस जे वो एक करने का बुद्धि में तक पड़ी ना आखिर अल्लाह जी मेहरबानी तई भाई शहजादा खुश थी मां जी केड़ी तारीफ कया जेके नाने मोहम्मद के ॾाढा प्यारा हिकड़े दफ़े पाण में वेठा न ए सोणो हुसैन वेठो आ सोणो हसन वेठो आ एॾो हातिम ताई जो पोटो वेठो आ पाण में बहस थी वियो हातिम ताई जे पोटे चयो असांजो ऐं हातिम ताई वॾो सखी छा असांजो हातिम ताई वॾो सखी आहे एॾो सखी आहे हातिम ताई ॿुधो आहे न या तूं मुड़ुसि हातिम ताई उन्हनि ॿिन्ही शहज़ादनि चयो त असांजो नानो मोहम्मद सखी आहे जे चङो तूं पंहिंजे हातिम ताई जी सखा ॿुधा जे असांजो हातिम ताई एॾो सखी जो हुनजी वॾी महलात हूंदी हुनखे 12 दरवाज़ा हूंदा फ़क़ीर अचे साहिल अचे गदा अचे मंगतो अचे अची करे दरवाज़े ते सलाम